گلیں چاروکاں، انو ادا یک ریلی روانکے شہید فدا چوک ءَ چہ در اتکا، اتکا ڈپٹی کمشنر ءِ کارگس ءِ دیما اتکا موجود ایں۔ اے ہما مردماں، ہما فیملیاں کہ ایشانی گار و بیگواہیں مردم کہ آوار جنگ بوتگاں۔ ایدا چہ پیسر ادا 10 روچا کہ 17 روچا متواتر ایشاں ادا دھرنا داتگا اور ڈپٹی کمشنر ہمے گوشگا کہ شما ما 10 روچا مہلت بدیے، شمئے گار و بیگواہیں مردماں ما آزاد کناں۔ مرچی پدا اے اتکگاں ڈپٹی کمشنر ءِ کارگس ءِ دیما ادا موجوداں۔ ما آیاں جست کناں کہ آ ڈپٹی کمشنر ءَ کہ 10 روچ شمارا داتا بوتا، آ 10 روچا شمئے گار و بیگواہیں مردم بازیاب کنگ بوتگاں، مرچی پدا مجبوری اتکا ڈپٹی کمشنر ءِ کارگس ءِ موجوداں۔ آیاں ما جست کناں اے حوالہ ءَ چی گوشاں۔ پہلی دفعہ جب ہمیں یہاں سے اٹھایا گیا، انہوں نے ہم سے 3 دن کی مہلت مانگی تھی، تو 3 کی بجائے فیملیز نے ان کو 15 دن دیے، لیکن کوئی رزلٹ نہیں آیا۔ دوسری دفعہ ہمیں کہا گیا کہ جی اب جے I T تشکیل دی گئی ہے اور اسلام آباد سے فیصلہ ہوا ہے، جس میں تمام اداروں کے ذمہ داران جو ڈسٹرکٹ یا ڈویژنل کی سطح پہ وہ آ کے بیٹھیں گے، ڈی سی آفس میں ڈی سی کی سربراہی میں جے I T ہوگی۔ تو اس اجلاس میں بھی ہم بیٹھے، لیکن وہاں صرف ہمیں وقت کا ضیاع نظر آیا، اس کے علاوہ ہمیں کچھ بھی نظر نہیں آیا کہ بار بار ہمیں دو تین دفعہ بلایا گیا، پھر اس کے بعد کہا کہ ہر فیملی کو الگ الگ بلائیں گے۔ اور وہاں حیرت اس بات پہ زیادہ ہوئی کہ فیملیز پہ مسلسل زور دے رہے تھے کہ اگر بچوں کے حوالے سے آپ لوگوں کو کوئی شک ہے تو آپ ہمیں بتا دیں۔ مطلب ان کے پاس کوئی ثبوت نہیں تھے اس حوالے سے، وہ مسلسل الٹا فیملیز سے ثبوت مانگ رہے تھے۔ تو جے I T جو یہاں پہ ہم نے دیکھی وہ شاید ہمارا وقت ہی صرف ضائع کر رہا تھا۔ فیملیز اس دفعہ کہہ رہی ہے کہ ہو سکتا ہے کہ روڈ بلاک کی طرف جائیں، ہو سکتا ہے کہ علامتی بھوک ہڑتال کی طرف جائیں، لیکن اس دفعہ پچھلی دفعہ سے سخت لائحہ عمل فیملی دے گی۔ اے وہ اخلاقی ذمہ داری ایں کہ اے حالتاں توکا ما اخلاقی مدد تے واسطہ دات کگاں، بلے ما ہمے سرپداں کہ ای کہ استی کجام نیمگ ءَ روگا ہاں، ای سوال منی گوں ہما ادارہ ہاں کہ ای مارا ہما پرماہگا ہاں۔ ای و سکیں معصومانہ مطالبہ ای کہ منی پیارا ہاں بدے۔ ای ہمے واسطہ نشتگاں۔ بید اشیں کہ بدے یا عدالت ءَ پیشش کن ما ای بگنداں۔ 20، 20 سال ایشانا گاراں۔ آخر ہما کہ آہانی مرد گاراں، اترا جنوزام بسمجھاں یا مرد والا بسمجھاں۔ آئی چوکے گاراں، آئی دل کستیں درد کن، ای درد ءَ ادا آرتگ۔ تو ای شرم ءِ مقام ایں کہ پدا ایشانی سرا پنجاب ءِ پولیس کسیں دہشت گردی بکن، ای شرم ءِ مقام ایں۔ اور ای شرم ءِ مقام ایں ہما پارٹی والانی واسطہ کہ آ وترا پولیٹیکل نمائندہ گوشاں۔ ما ہمے سمجھیں کہ ای آہانی واسطہ شرم ءِ مقام ایں کہ انگا اسمبلیانی توکا نشتگاں، باید آہاں استعفی بداتے نا۔ لیکن حیا یک چیزے نام ایں۔ ما ہمے سمجھی کہ بلوچستان یک کالونی جوڑ بوتا اور آ وتی وڑا شر چلائینگا، ای نمائندہ تو حیا مان نے۔ یہ سمیر میرے ہسبینڈ ہے۔ سمیر ایک سرکاری ملازم ہے۔ وہ یہاں سے گئے تھے، ان کو 11 مہینہ شروع ہے، 16 ستمبر 2023 کو یہاں سے گئے تھے، اپنی فیملی کے لوگ لے کر گئے تھے علاج کے لیے، اور 11واں مہینہ ہے، سمیر لاپتہ ہے، اس کو کوئی حال احوال نہیں ہے۔ جب ہم اس کے لیے اور سرکاری ادارے کے پاس گئے، میر عثمان کے پاس گئے، سب نے ہمیں یہی تسلی دیا کہ سمیر بے گناہ، اس کے بارے میں تحقیقات کیے، کوئی گناہ قصور نہیں ہے، سمیر کو ہم آزاد کر دیں گے۔ رات کو یا صبح، اسی طرح کرتے پورے 11واں مہینہ بھی شروع ہے، کوئی حال احوال نہیں ہے سمیر کے بارے میں۔ تو ہم مجبور ہو کر ابھی ہم دھرنے پہ بیٹھے۔ پہلے بھی ہم آئے تھے، عید کے پہلے دن سے دھرنا دیا، 16 دن بیٹھے رہے۔ تو ڈی سی صاحب نے ہمیں یہی کہا کہ آپ لوگ یہاں سے اٹھ جائیے، ہم 10 دن میں آپ لوگوں کے جو لاپتہ افراد ہیں ہم ان کو آزاد کر کے دیں گے۔ تو 15 دن گزر گئے، کوئی حال احوال نہیں ہوا۔ ابھی ہم نے دوبارہ اپنا دھرنا اسٹارٹ کیا، آج ریلی نکالا ہے۔ اب ہم اس وقت تک بیٹھیں گے یہاں پہ جب تک سمیر آزاد نہیں ہوگا۔ اگر سمیر نے کوئی گناہ کیا ہے، آپ لوگوں کے پاس ثبوت ہے تو آپ لائیں، اس کو عدالت میں پیش کریں۔ آپ کے اپنے بنائے ہوئے ملک پہ اپنے قانون ہے تو آپ قانون کے ذریعے اس کو سزا دیں اور سمیر کو بازیاب کریں۔ سمیر نے ویسے کوئی گناہ کیا نہیں، وہ ایک سرکاری ملازم ہے۔ سرکاری ملازم کیا گناہ کر سکتے ہیں؟ وہ تو بیچارہ اپنی سرکاری جاب کی وجہ سے اتنا اس کے پاس ٹائم نہیں تھا کہ وہ ایسے کاموں میں جائیں۔ اس کا کوئی کسی سے نہ تعلق ہے، نہ سیاسی لیول پہ وہ کوئی ایسا کام کر سکتا ہے۔ سمیر ایک بے گناہ انسان ہے، اس کے بارے میں آپ ثبوت، جس کسی کو آپ کہتے ہیں میں لاؤں گی ثبوت، اس کے بارے میں پیش کروں گی۔ سمیر نے کوئی گناہ نہیں کیا ہے، سمیر کو آپ لوگ چھوڑ دیں، اور اگر اس نے گناہ کیا ہے تو آپ ثبوت لائیں، ہمیں بھی پتہ چلے کہ سمیر نے کیا گناہ کیا ہے۔ منی برات نام ولی محمد ولد حمزہ، ایشیا 19 سال ایں اور ای وتی کاربار بیتا اور گاڑی گون بیتگی اور وتی ہمیں وتی ہلکا شتا چھٹی بیتگی 16 تاریخ ءَ، ماہ 11 2023 اور وتی ہلکا شتا دشتا، دشت نگرا شتا وتی ماتا چاراں، مات اور چارتی اور واپسیا پیداک بوتا۔ 17 تاریخ ماہ 11 2023 تربتا پیداک بیتا۔ ہمودا دشت رایا چہ چست کنگ بوتا۔ اے برات اور ماما دو کزن چست کنگ بوتا اور 8 روچا چہ پد، 8 روچا چہ پد 24 تاریخا ماہ 11 2023 اور منی ماما اور منی دوئیں کزن ہلس دیگ بوتگاں اور منی برات دنگا انگتا چیں گاریں۔ ما 7، 8، 9 ماہ ما نشتہ بیتگیں لوگا۔ مارا نی دمبرتا ما در اتکگیں۔ نی ما اتکگیں روڈن سرا۔ جب تک مئے برات نیتیں، نی ما پاد نیائیں۔ اگاں مئے براتا قصورے کتا، گناہے کتگی اور عدالتا بیارے پیش بکا۔ ما شتگیں مردمن کرا، مردم گپتا، گوشی باندا کیتیں تئی برات، پونشی کیتیں۔ انتظارا چیں اور منی ماتے چم کورا، چم شتگاں۔ اور مارا نی دمبرتا، ما ہمے واسطہ روڈے سرا اتکگیں۔ جب تک مئے برات واتر نبی، ما گڑا لوگا چے نہ رویں۔ من گار و بیگواہیں جان محمد بلوچ ءِ زاگ اوں۔ 2013، 13 مارچ ءَ چہ بٹا، بلیدہ، نادرہ دیما چہ منی پت چست کنگ بوتا۔ مروچی آرا 12 سال سرجم انت کہ آئی تا حال احوال نیست انت۔ ما 2 جون ءَ یک لانگ مارچ کشتا، ما اتکگاں ادا تربت ءَ، بلیدہ چہ تربت ما اتکگاں۔ ما 5، 6 روچ ءَ ادا نشتگاں۔ ڈی سی اتکا، مارا گوشتگی مارا 10 روچے مہلت بدیے، ما شمئے مردماں کاراں۔ ما 10 روچے بدلا ما 15، 20 روچا تک ما نیتکگاں، بلے آئی ہچ نیمگا چی ہچ چشیں پیش رفت نیتکا۔ پدا عید ءِ روچا پدا ما اتکا، پدا چوکا دھرنا داتا نشتگاں۔ ما عید نہ کتا، ما عیدی نہ کشتا، ما وتی لوگانی توکا نہ نشتگاں۔ ما عید ءِ روچا اتکگاں، ما نشتگاں پدا چوکا۔ پدا ما اتکگاں ڈی سی آفس ءِ دپا، پدا اتکا ڈی سی کمشنر اتکا کہ منا 10 روچ بدیت، من شمئے مردماں بازیاب کئی۔ اگاں من شمئے مردماں بازیاب نہ کئی، من شمارا شر رزلٹ دئیں، من شمارا گوشی شمئے مردم استاں یا کہ نیستاں، کجا آں یا کہ کجا نیاں۔ بلے آئی نیمگا چی ہچ چشیں پیش رفت نیتکا۔ مرچی مارا 13 روچے کہ مارا مہلت داتا، 10 روچے بدلا۔ مرچی پدا ما یک ریلی کشتا، ما اتکگاں۔ ما ہمے دستبندی ءَ کناں گوں تو کہ تو ہمے مردمانی حالاں مارا بدے، تو چست کتگاں، تو برتگاں، تو چیا برتگاں؟ اگاں آہانا گناہی استیں، آہانا قصوری استیں، تئی عدالت بنتگاں، تئی ملک ءِ توکا عدالت استیں، تو بیا آہان عدالت ءِ توکا پیش بکا، وتی مطابق آہان ہرچ جرمے کتا، آہانا سزا بدے۔ آہاں اگاں تئی ریاست ءِ خلاف یک جرمے کتا، آہاں بیا ادا ہمے دما ڈی سی آفس ءِ دپا نشتگاں، چوک ءِ سرا پھانسی بدے، ما قبول کناں۔ ما قبول کناں، بلے تو اے وڑا مردماں 12، 12، 15، 15 سالا بیگواہ کنے۔ آہانی ماتانی، آہانی چکانی دل در کیتے۔ یک چکی کہ 2 سال عمرا تنگے نیتکا تو آئی پتا گار و بیگواہ کنے، آئی دلے توکا چی گوزیتے؟ من یک کسانیں گواری استے، آئی عمر 12 سال، 2 سالا پورا نہ بوتا۔ 2 سالا پورا نہ بوتا تو منی پتار چست کتا۔ آ روچ مرچی نزانت کہ پت چی، پتے شکل چی، پت چیارا گوشاں، پتے مہر و محبت چی۔ تو چوشیں کردار کنے، تو انگا گوشے ما پاد میاں، ما وتی مردمانی بارا جست و پد مکناں، ما کایاں، ما جب، ما ہما وھدا تک ادا ڈی سی آفس ءِ دپا نشتگاں، جب تک تو مارا یک شریں رزلٹ نہ دیے۔ او مارا میا 10 روچے، 15 روچے، 20 روچے دروگیں تسلا مدے کہ ما نوں تئی تسلانی سرا باور نہ کناں۔ مئے دلانی توکا سک، سک ما گوشت نہ کناں، مئے فیلنگز چی آں؟ ما گوشت نہ کناں، ما چی فیل کناں؟ ما نزاناں، ما زندگاں، ما مرتگاں، ما درمیاناں۔ ما نزاناں مئے زندے توکا چی بوگا انت، چی بوگا نہ انت۔ ما اے عمرا چی اتکگاں، مئے عمر تنگہ نہ انت کہ ما اے وڑیں چیزانی بارا بسوچاں۔ بلے تو اے ریاست ءَ مارا انچو مجبور کتا، انچو مجبور کتا، مارا وتی پتانی براتانی فوٹو گونا، ما کائیں در روڈانی سرا نشتگاں۔ نہ مئے عید پہ وش گوزاں، نہ مئے نوکیں گد پہ وشی گورا باں، نہ مئے سور و وشی پہ وشی گوزنت، مئے ہچ چیز وشی پہ نہ گوزیت۔ ما گوں تو یکیں دستبندی ءَ کناں، تو اے مردماں وتی عدالتانی توکا وتی مطابق ءَ وتی حساب ءَ سزا بدے، پیش بکن۔ ما دگہ ہچ نہ لوٹاں۔ منی برات جہانزیب 21 تاریخ ءَ مارچ ءِ ماہ 2023 ءَ آپسر میرور ءِ دکان ءِ تہا چہ چست کنگ بوتا۔ تنیگتی حال احوال نیست انت۔ ما ساری ءَ ایدا چہ پیسر اتکگ اتاں، 5 روچ ءَ ڈی سی آفس ءِ دپا نشتگ اتاں۔ مارا گوشتے پادا اے، مارا 10 روچ مہلت بدے، شما چکانا پازیاب کن، شما براتانا۔ انگتانا مئے برات پازیاب نکتا۔ عید الاضحی روچا ما اتکاں شہید فدا چوکا، ما وتی دھرنا داشت۔ عید چارمی روچا ما وتی دھرنا ہر زوت اتکاں ڈی سی آفیس دپا ما نشتاں۔ مارا انو 15-16 روچ تک ما ہمودا نشتاں، مارا گوشتے 10 روچ مارا مہلت بدیے، مارا شمئے چکانا پازیاب کناں۔ سوگندی وارت کہ شمئے 10 روچانی توکا ما شمئے ہشتیں فیملی پازیاب کناں۔ انگتانا مئے جہانزیب تکنگا پازیاب نہ کتا۔ مارا دروگی تسلی داتا، مئے براتا بیارا پازیاب بکنے۔ مئے مات بزگاں، مئے پت بزگاں، روڈانی سرا کپتگاں، ما بزگاں، مئے براتاں بیارے پازیاب بکنے۔ اے منی پتیں نثار کریم، من نثار کریم ءِ چک صبا نثاراں۔ منی پت 30 جولائی ءَ 2023 ءَ چہ گوادر ءَ رائل ہوٹل نزیک ءَ عشاء ءِ وقت ءَ چست کنگ ءُ بیگواہ کنگ بوتا۔ ما ایشی واسطہ ہمک در ٹکتگاں، بلے مارا نثار کریم ءِ بارہ ءَ ہچ وڑیں گپ نہ رستگ۔ ما ایشی واسطہ اسلام آباد ءَ ہم توار چست کتا۔ او ما ڈی سی ناظم ایشان کرا بھی شتگیں، گوشتگیں بے گناہ، مرچی درکیتی، بان درکیتی۔ شپ ءِ ٹیم بھی مارا داتا، ما وتی پت ءِ شام بھی پر کتا، بلے مئے پت لوگا نیتکا۔ مرچی 12 ماہ مئے پت گار ءُ بیگواہیں۔ منی پت ءَ گناہے استی بیارتی، بلے منی خیالا منی پت ءَ گناہ نیستی، چیا کہ منی پت ءَ 18 سالا چی ہمے ڈیزل ءِ کار شروع کتا، دگہ کارے و نہ کتگ۔ ایشی شما برتا ڈیزل ءِ کار شما وت بنائیتا، شما اگہ بند کنے گڑا بند بکنے، درسانی واسطہ، ایوکا منی پت چے واسطہ برتا؟ منی ہمے دستبندی، منی پتا بیارے، تاکہ منی پتا نیارے ما ادا چہ پاد نیائیں۔ ڈی سی مارا ہمے گوشت کہ 10 روچ بعد شمئے مردم شما رسی، ما شپ انتظار کو، مرچی کایاں، باندا کایاں، بلے نیاتکا۔ مرچی پدا مجبور ما اتکگے، ادا اتکے، ادا نشتگے، بلے اے رندا ما پاد نیائیں تاکہ ما وتی پتا وتی گوما وتی لوگا نہ بریں۔ گار ءُ بیگواہیں فیملی ہمے گوشگیں کہ جب تک مئے گونڈو بازیاب کنگ اے رندا نہ باں، آ رندا کہ چونیا کہ مئے ڈپٹی کمشنر ہمے گوشگیں کہ 10 روچ مارا مہلت دا ءُ 10 روچ مئے گونڈو بازیاب کنگ بیت۔ اے رندا ما اتکگاں ادا ڈپٹی کمشنر ءِ کارگس ءِ دیما موجود آں۔ اے چکرا مئے گونڈو بازیاب کنگ نہ باں، ما ادا اے کیمپ مئے ڈپٹی کمشنر ءِ گیٹ ءِ دپا نشتا۔ کیمرہ مین ءِ ہمراہیا امجد مراد، گدروشیا پوائنٹ، تربت۔